نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فول وجهك شطر المسجد الحرام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع ترتیب ءِ گوما قسطوار بیان بوگا ایں۔ مروچی سیرت ءِ موضوع ءِ 15می قسط ایں۔ گوستگیں جمعہ شما اشکت، اللہ ءِ رسول ءَ ہجرت کو، مدینہ آتک سر بوت۔ واجہ قباء رسے، درساں چی ساری واجہ قباء مسجدہ جوڑ کت۔ پدا واجہ آتک مدینہ، ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ءِ مہمان بوت۔ درساں چی ساری اے ٹیما واجہ لوگ نی۔ درساں چی ساری واجہ مسجد ءِ پکرا کنگا ایں۔ مسجد ءِ پکرا کنگا ایں۔ مسجد ءِ پکرا کنگا ایں۔ ہمدا کہ واجہ ءِ اشتر سواری نشتگا، واجہ ہمے جاگہ پسند بوت۔ واجہ معلوم کو کئی جاگہ ایں، چارتے دو چورانی جاگہ ایں، یتیمی، سہل سہیل، دوئیں براتاں۔ اے ناکو، ایشاں ناکو یا ما ناکو ایشانی پرورشا کنگا ایں۔ گڑا واجہ گوشت کہ تو اے مسجدہ مارا، اے جاگہ مارا با بدی، اے ما ادا مسجدے کنیں۔ آنگو یا رسول اللہ، ما ایشی قیمتا مردماں چی نلوٹی، ما چو داتا۔ اے قیمتا ایشی بدلا مارا اللہ بداں۔ واجہ گو نا، ما شمارا پیسہ دیں۔ واجہ ما اچو دیگا نہیں، واجہ گو نا پیسہ دیں۔ تاکہ یتیمانی مال ایں۔ تو واجہ گو ابو بکر پیسہ بدے۔ اے مرچی اگر ہمیں جاگہ مسجد نبوی موجود ایں، اے زمین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زرتا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زرتا۔ عثمان غنی واقعہ کیت دیما، انشاءاللہ ہمیں جمعہ تاک۔ اے جاگہ ابو بکر صدیق زرا چہ زورگ بوتا۔ تو وھدے کہ اے جاگہ زورگ بوت، نو واجہ جو بندگ ءِ ترتیب شروع کنے۔ اشت جنگ بوت، اشت نہیں، ہمیں مرچو باندا بلاک ہاں، پیسرا اشت بوتگا۔ اشت جنگ شروع بوت۔ مچاں گڈگ بوتاں، اے جاگہ باغ اتاں۔ مچ گڈگ بوتاں۔ تو مسجد ہمیں کہ مچانی کنٹ اتاں، اے کل کنگ بوتاں۔ کچیں مسجد جوڑ بوت، آئی پلر، آئی پادگ مچانی کنٹا۔ اور آئی سبرے گارڈر و ٹیئر مچانی پیشاں۔ اور بوتا آپ رتکا، اور بوتا آپ رتکا۔ مرد و نمازی لچا بار بوتگا۔ کدی کدی واجہ سجدہ شتا، واجہ پیشانی مبارکہ ما آک لچتا۔ اے مسجد نقشہ بوتا، بلائیں مسجد بنائیں۔ 60 گز آئی دراجی بوتا، گز، پٹ نہ، گز۔ 60 گز آئیے، 70 گز آئیے دراجی بوتا، 60 گز آئیے پرائی بوتا۔ مسجد سادہ بوتا، بلے مسجد توکا اللہ درسیں احکامات زندگ بوتگا۔ عبادت اودا بوتا، ذکر ہم اودا بوتا، تلاوت ہم اودا بوتا، جہاد جماعت واجہ بنائینتا، جہاد واسطہ صحابہ کرام تشکیل کتگا ہم مسجد توکا، تاکہ مسلمان معلوم ہم بہ بی ذکر عبادتیں، تلاوت عبادتیں، وانگ و وانینگ عبادتیں، جہاد ہم اللہ حکم و عبادتیں۔ جہاد ہم اللہ حکم و عبادتیں۔ مرچی اللہ ما بگم ہر جاگہ برو مسجد خوبصورت ہم، بلے مسجد توکا عبادت کنوک نی، مسجد توکا گشت کنوک نی، مسجد توکا تعلیم کنوک نی۔ ٹھیک ہے نا؟ تو واجہ دورا مسجد سادہ بوتا، بلے مسجد آباد بوتا۔ مرچی میں مسجد غیر آباد ہاں۔ کہ اسی مسجد تالا بکا۔ ما تالا مجبوری وجہ کنا کہ مردم نی و مسجد سامان برگ مبا۔ باید مسجد 24 گھنٹہ پچ بہ بی۔ واجہ دورا مسجد پچ بوتگا، 24 گھنٹہ آباد بوتگا، اودا مردم بوتا، عبادت بوتا، ذکر بوتا۔ ما نمازی ای جمعہ و پرا جمعہ، یو عید و پرا عید کائیں۔ تو واجہ پمیشکا مسجد مچی تالاں کہ سامان برگ مبا۔ مسجد کس تالا نہ کن۔ تو منی واجہ دوست و براتاں، درساں چہ پیسر اللہ نبی مسجد بنائے، تنیگا واجہ کمرہ ہم تیار نہیں۔ پرچا؟ واجہ امت ءَ تعلیم دا، اگر شما لوٹے ما دنیا و آخرت کامیاب بباں، دنیا و آخرت منا عزت برسی، دنیا و آخرت منا راحت و سکون برسی، او منی امتی گوراں، تئی راحت، تئی سکون، تئی عزت ہمیں مسجد آباد کنگے توکا۔ مسجد ءَ بیا، تلاوت بکا، ذکر بکا، دعا بکا، تعلیم بکا، تعلیم ءَ بجڑ بو، مشورہ گوں بجڑ بو، ہاں؟ او اگر مسجد ءَ مالی چیزے ضرورت بو، خرچ ہم بکا۔ گڑا تئی عزت، تئی کامیابی، تئی راحت و سکون ہمیشی توکا۔ باید واجہ یک بری لوگ بہ بستیں، پرچا واجہ لوگ نی، مدینہ واجہ علاقہ نہیں نا۔ واجہ ابو ایوب انصاری مہمانے، بلے واجہ مسجد بنائے۔ مسجد تیار بوت، نو واجہ واسطہ دو کمرہ جوڑ کنگ بوت۔ واجہ نکاح بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوما مکہ بوتگا۔ آ ٹائما رخصتی نہ بوتگا، صرف نکاح وانگ بوتا۔ وہدے کہ واجہ کمرہ تیار بوتا، گڑا پدا بی بی عائشہ رخصتی بو، یعنی کہ واجہ آئی گوما نزدیکی بو۔ واجہ آئی گوما نزدیکی کت۔ تو ہمیں پیما منی واجہ دوست براتاں، ای او درستاں چی ساری اے کار کنگ۔ رندا مردم مسلمان بوان بوتاں، گیشا چی گیش مسجد بو کسان، نمازی زیادہ، مسجد کسان، دیما زمینی استا۔ نو واجہ گو کہ شمے توکا کے پاد کیت، دیمے زمین بزوری مسجد حصہ توکا شامل بکا۔ من محمد ذمہ دار و ایرا اللہ جنت بلائیں محل و بلڈنگی دنت۔ تو عثمان غنی پاد ات، ہما مردے کرا شت، آ زمین ءَ را بہا زرت، آت گوشی، یا رسول اللہ، زمین من بہا زرتا۔ واجہ گو، جنت بلڈنگ ہم تئی واسطہ تیار ایں، من ضامن اوں تئی۔ آ مسیت حصہ توکا شامل کنگ۔ مرچی اگر کسی صحابہ کرامانی گوما نفرت بکا، چونکہ شیعہ زا و لعنت بد دیاں، گورا مسجد نبوی تو کجا شرما روے؟ ای ہمی صحابانی ذرہ چی مسجد بنانگ بوتا۔ صحابہ کرامانی پیسہ و قربانی برکت ای زمین زورگ بوتا۔ تو ای مسجد زورگ بوت۔ نو واجہ وہدے مدینہ ات، صحابہ کرام ہجرت کو مکہ چی مدینہ اتکا، مدینہ کوانی نامی یثرب، ای وشی معنی نہیں شی۔ صحابہ کرام بیمار بوتا، درستاں تپاکے، پدا وتی جندے وطن ہم یاد ات، آنی پرچا آبائی وطن مکہ گلینگ بوتا دین خاطرا۔ تو اللہ رسول دعا کو، یا اللہ، ای بیماری، ای وبائے کہ مدینہ تا ہستیں، ایشی را ختم بکا، جحفہ وادی جاگہ یا سمودا ببری۔ تو گڑا ای بیماری ختم بوتا، وبا ختم بوتا۔ واجہ فرمائے، تا قیامت تک نہ دجال، نہ کہ وبا مدینہ اتک نہ کن۔ تو صحابہ کرامانی بیماری وغیرہ ختم بوتاں، واجہ دعا کت اور مدینہ ہما کوہنیں نام یثرب واجہ بدل کت۔ واجہ یثرب مگوشے، پرچا واجہ کرا اگر مردمی اتکا واجہ جست کت نام کئیں، اگر آئی نام خرابیں نامی بوتا، شرکی الفاظ مان بوتگا، واجہ فوراً آئی نام را بدل کتا۔ مرچی ہم من تو ہما نام ءَ چکانا پیر کناں، من تو گوشے واجہ بازار ءِ توکا کسا ای نام پیر مہ بی، چاہے نام ءِ مان ہرچی بی بی بی۔ ای غلط ہے۔ چکارا اچھے شریں نامے پیر بکن، نام ءِ مانا ہم صحیح بی بی، با برکت نامے بی بی۔ تو ہمے بی منی واجہ دوست براتاں، ای پیر بخش، امام بخش، غوث بخش، ای نام شریعت منع کنت۔ اللہ بخش شریں، خدا بخش شریں۔ پرچا کہ مرچی و باندا مردم امام بخش و اور علی را بلکہ نبوت درجہ دیاں، بلکہ خدائی درجہ دیاں۔ پرچا کہ مئے شمئے علاقہ توکا شرک باز ہیں۔ برو کراچی برو، سندھا برو، پنجاب برو، پسنی برو، زیارت اچو پورا مسجد چو، مسجد چو مردم نہیں۔ درا پیریں قبریں دیما جوکگاں لوٹگاں۔ اللہ یل داتا۔ کمو کہ انسان گور بکا، واجہ ہمے مردم وفات بی، اگر تئی پتیں یا براتیں یا ماتیں یا کہ استادیں، تئی دیما ایری تننگاو۔ یا اللہ رکوع بکنی، جی خبردار، اجازت نہیں۔ یا اللہ سجدہ بکنی، جی خبردار، اجازت نہیں۔ شما درا زانے جنازہ نماز واجہ رکوع کس نہ کا۔ اچھا میت دیما کس نہ جھکی۔ سجدہ ہم کس نہ کا۔ ہاں، پدا ہم اجازت نہیں۔ نو اچو من آ کے چیرا کل لے کنا، نو مردم کہوں دی پیشانی را گڑے نا واجہ منا اولاد بدے، منا نفع بدے، منا فائدہ بدے۔ منا بچک کے چوک نہیں، منا جنک کے چوک نہیں کہ منی روزی مسئلہ ہے۔ تئی دیما ایرت اللہ اجازت نہ دا۔ اچو من آ کے چیرا بور تو نو دیما سجدہ کرنے گئے۔ تو پمیشکا واجہ ای وڑے نامانی اگر مانا غلط بوتگا، واجہ تبدیل کتگا۔ نو مدینہ پاک توکا درست چاتانی آپ صورتاں۔ صرف یا چاتی ہستے آئی آپ شرکنی بیر روما۔ ای پدا چات مالک زانے کئیں؟ یہودی۔ نو یہودی کرا ہر کس روئی چاتا آپ کشگا، یہودی ار پیسہ گی تو آپ دا، مفت آپ نہ دا۔ واجہ چارے یو بلائیں پریشانی آبریں۔ باز اچھی مردماں کہ آنا پیسہ ہم گون نہیں، رواں آپ زورگا و آپ نہ دان، پیسہ گون نہیں۔ تو گڑا واجہ اعلان کو، شمے توکا چوشیں مردمی ہستیں کہ ای چاتارا باب زوری اور اللہ نامہ وقف بکا۔ ہر کس آپ بار جانوراں داں کار منع کنگ مبی۔ من ذمہ دار ہوں، ایرا اللہ پاک جنت توکا اسے جی بہترین آپ وارنی، پاکیں شراب وارنی، شہد وارنی، شیر وارنی۔ عثمان غنی پادت 25,000 درم یہودی کدا، یہودی زانت کہ نبی دیم داتا، مش ہرچ قیمتی ببندی نو زورتی، پرچا کہ مانو تو بیچارہ مرچو بعد ہمیں چیز ہمیں۔ اگر رمضان ماہ ما شما روچہ بوتیں، واجہ لین نہ بوتہ، پورے روچہ، دو روچہ۔ ہمیں برف کلو 5 کلدار، 10 کلدار بوتہ، 150 کلدار مردم با کنگے۔ پرچہ نو آزا نو رو۔ ما چہ 200 بکنی ہم زورن دی، پرچہ روچہ بوتگا۔ نو آ زیادہ ہی فائدہ حاصل کر۔ اسی وجہ باند آئی دی، ہمیں ٹماٹر کلو 200 ہم رو۔ نو یہودیہ موقع کو نا، نو میں شرع چہ ہمیں چو بگوشی زوری دی۔ پرچا کہ دگہ یکے دیم داتا۔ تو اشیا مہنگا کو، عثمان غنی زورت۔ یا رسول اللہ، ما چاتا را زورتا، ما وقف اللہ ناما۔ واجہ نیک دعائی کو عثمان غنی واسطہ۔ پرچا ای چاتے آپ شرکنا۔ معلوم بو شرکنی آپ ہم اللہ نعمتی۔ آ علاقہ برو آپ نہیں، اگر آپ آ سوری، اب بزگا، ورگے واسطہ ہم بزگا، جان شودگے واسطہ ہم بزگا، گودے شودگے واسطہ ہم بزگا۔ شرکنی آپ یہ اللہ نعمتیں۔ سردیں آپ اور شرکنی آپ، یہ اللہ داتگیں نعمتیں۔ ہما علاقہ آپ نیست، اب پدا آپ سوریں، ہما جس بکن، ترا گوشی گوشی شرکنی آپ فائدہ چی؟ مرچی مئے کرا موجودی، ما اشی قدرا نزانی۔ تو ای ہم کار کنگ بو منی واجہ دوست و براتا۔ نو ای کار کنگ بوت۔ نو واجہ برات بندی کت کہ ہمیں صحابہ کرام ہجرت کت، مکہ چی مدینہ اتکگا، اشانا لوگ و جاگہ ادا نیستا۔ واجہ ہمیں انصار، مدینہ مردم انصار گوشاں کہ ہمیشہ واجہ سر ایمان آورت، واجہ را دعوت دا، تو مدینہ بیا، ہم جان و مالاں تئی سرا قربان کنیں، خرچ کنیں۔ تو واجہ انصار لوٹارینتا، مہاجر یک نیمگیا، انصار یک نیمگیا۔ پلانی ابوبکر تئی براتیں، پلانی عمر تئی براتیں، پلانی عثمان تئی براتیں، ہر کسا یا یکی داتیں، اینو تئی براتیں، تو ایشی وتی لوگا نان ہم بواریں، ورگ ہم بواریں، ایشی خیالداری بکن۔ ہمیں ڈولا واجہ تقسیم کتا۔ حضرت علی پشکا مردم ہلاس بوتا۔ حضرت علی چم ارسیگ بوتا۔ یا رسول اللہ، گڑا منی برات کئیں؟ بھئی درساں چیزی برسی، یکے مرسی، لازم دگہ ڈول بینا۔ واجہ گو تئی برات کئیں؟ تو منی ئے، تو منی ئے۔ خوش بو، گل بو کہ ما مئی واجہ حصہ تو کات کو۔ واجہ تو منی لوگ ئے، منی ئے۔ واجہ زاماتی ہم، واجہ ناکوزتکی ہم، ناکو چوکنتی۔ بی بی فاطمہ لوگ واجہ حضرت علی، بی بی فاطمہ اللہ رسول لاڈکیں جنکے۔ تو ای ڈولا تقسیم کتا۔ واجہ امت را تعلیم دیگئیں۔ اگر تئی جندے رشتہ دار سرا، قوم مردمانی سرا مشکلیں حالاتی کیت، ہاں، تو اللہ خاطرا نان ہم بوارین، اللہ خاطرا خرچ بکا، ای اللہ واسطہ ایرا۔ پیشا بلوچانی تہا اے بوتگاں، مرچی درتکگاں، ہمے واسطہ حالات تبدیل ہیں، بگڑتگ۔ پیسر ہر کسی کرا بوتا نہ بوتا، جذبہ بوتا، ما نان بوارینی، نان بوارینی، بلے مرچی جذبہ درتکگاں، من وائی دوست براتا۔ پوریں بازاراں بچکا ترا مئے بیٹک نہ رسی۔ پرچا؟ بیٹک ہما وھدا بوت ساری مہمان آورتگا۔ نو مہمان آرگے واسطہ کس تیار نہ، بیٹک چون بی؟ تو منی واجہ دوست براتا، ای صحابہ کرام واجہ تقسیم کتا۔ نو پش کپت، پیسرا واجہ شمارا ہم معلوم بی اولی قبلہ بیت المقدس ایں۔ واجہ دیم بیت المقدس نیمگا کتا نماز وانتا۔ واجہ دیم بیت المقدس نیمگا کتا نماز وانتا۔ نو واجہ وھدے کہ مکہ، واجہ یکے ٹیما بیک وقتا کعبۃ اللہ دیما دیمی ہم بیت المقدس نیمگا دیمی۔ بلے واجہ مدینہ ات، نو چرتی وڑ نہ بگئے، ما دیما بیت المقدس دیما بگنی، کعبہ ای نیمگا، دیم نہ بی قبلہ نیمگا۔ نو واجہ دلی خواہش ہم ہمیشہ اللہ حکم بنا کہ دیما نو بیت المقدس مکن، قبلہ نیمگا بکن نماز بوان۔ نو واجہ ہر وقت دا واجہ چم آسمان نیمگا تا کدی اللہ حکم بے، پرچا کہ نبی بغیر اللہ حکم یک بچکی ہم چست نہ کنا، پشت و دیم نہ کنا۔ اللہ اچ احکامات چیر ہم نہ دیا۔ واجہ ہمیں ڈولا 17 ماہ گوست یا کہ 16 ماہ گوست، یعنی یا سال یو 4 ماہ بجا، سال 12 مہینہ، 16 ماہ یا 17 ماہ گوست۔ قرآن، جبرائیل آت، قرآن آیات آورت، سورہ بقرہ، ہاں، آرتی فولی وجہک شطر المسجد الحرام۔ پاک پیغمبر نو تو وتی دیما بیت المقدس نیمگا مکن، کعبۃ اللہ نیمگا بکن نماز بوان۔ تو ہمیں پیما منی واجہ دوست براتاں، نو ای نماز توکا ای فرض ای کہ مردم نماز ونے دیم قبلہ نیمگا بی بی۔ اگر ریلا سوار شر، جہاز سوار شر، آئی معلوم بو من نیت گپتا قبلہ تبدیل بو، ای نیمگا بو، نماز توکا ہم دیما بچکر دینی۔ اگر یک مردمی جنگل ہیں، گیابان ہیں، آ نزان قبلہ کجان گوری، اول جست بکن، اگر مردم نی انگو آنگو کوشش بکن، اندازہ بجان کہ قبلہ ای نیمگا گو نماز بوانی۔ اگر قبلہ نبوئی نماز بوتا، اگر اندازہ ہچ نجا نماز وانگا لگت، یکی حال دا کجا مردمی رسگ بو، واجہ تو دیم انگو کتا نماز وانگا، قبلہ نہیں، ای نیمگا قبلہ ہیں، ای نماز ہے تو کوئی دیما بترینی تو دیما قبلہ بکن، پرچہ قبلہ ہے دیم کنک فرض ہے۔ اے فرض ہے۔ نفلی نمازانی واسطہ کہ اگر سفر یا چیزے روگا ہے، دیم قبلہ نبو، جہاز سوارے یا کہ نفلی نماز وانگا دیم قبلہ نبو، تو زانے کہ قبلہ نبوگا ہے، مشکلیں سواری سرا، گڑا تا گنجائش بی نفلی نمازانی۔ باقی فرض ہے، وتر ہیں توکا گنجائش نہ بیتی۔ تو منی واجہ دوست و براتاں، قبلہ ہم بدل بوت، بیت المقدس اولی قبلہ، بلے اللہ پاک حکم دا نو دیما کعبۃ اللہ نیمگا بکن و نماز بوان۔ کعبۃ اللہ نیمگا دیما بکن و نماز بوان۔ اے بوت منی واجہ دوست و براتاں۔ تو نو واجہ صحابہ کرام آورتا نادینتا، واجہ مشورہ لگت۔ چی مشورہ لگت؟ واجہ ای مشورہ لگت کہ نماز جماعت، نماز واسطہ چی بکنیں کہ مردم بیاں ٹیم سرا جمع بباں، جماعت نماز وانگ بہ بیت تاکہ مردم معلوم بباں کہ جماعت نماز ٹائمیں۔ پرچا آ ٹائم گاڑیال وغیرہ نہ بوتا۔ گڑا صحابہ کرام مشورہ دا، یا رسول اللہ، گورا بونک جنگ بہ بی۔ واجہ فرمائن، نا، اے یہودیانی گوما مشابہت کا۔ چیزے گو یا رسول اللہ، ناقوس جنگ بہ بی۔ واجہ گو نا، اے نصارانی گو مشابہت کا۔ چیزے گو واجہ گورا آس روک کنہ بی، مردم آسا گندن بیان کہ اب بزن جماعت نماز ٹیمیں۔ واجہ گو اے مجوسیانی گو مشابہت کا۔ شما حیران بے ناقوس چی، بوک چی؟ بلے۔ تو نصارا، عیسائی، وہدے وتی عبادت کانا کاں، آ ٹیم یک دارے بوتا ناقوس، مرچی باندا گھنٹی، آ وتی عبادت کانا کہ گھنٹی را جاں، ٹلنگ ٹلنگ، تاکہ مردم بزاں عبادت ٹیمیں۔ واجہ گو نا، مئے عبادت ٹیما گھنٹی جنگ مبی، پرچا اے نصارا گو مشابہت کنگا، میچ کنگا، ما مسلمانیں۔ آ گمراہ، آ وتی کتاب را تبدیل کتا، ہما کہ احکامات بوتگا بدل کتگا۔ شکر بوک بی، واجہ گو نا، اے یہودی گو میچ کن، بوک ہمیشی بغلے چیرا دست مان کتا، یہودیاں وتی عبادت ٹیما آواز داتا۔ ہمیں واسطہ قرآن کہ اللہ فرمائنی، آنی وڑا مبے کہ آ وتی دین لیبی بنائینتا۔ یہ ہمیں دین لیبی کہ ایتونی عبادت دستا بغلے چیرا بگا آواز بدے، گونڈوانی کارے کہ لیب کنا ہمیں وڑ۔ گھنٹی بجے گونڈوانی کارے پیک دپا کن گھنٹی جاں۔ اللہ قرآن توکا ہمے یہودیاں گوشگا شما آنی وڑا مبے کہ وتی عبادت لیب و تماشا مبنانے، چونکہ آ گمراہ بوتگا۔ چو واجہ گورا آس روک کنہ بی، واجہ نا، مجوسی آسائے دیما جوکاں کہ اوشا آس مئے خدائیں۔ ما گوشی نا، پیر ہم عبادت لائق نہیں، پیر ہم سجدہ لائق نہیں، پت ہم سجدہ لائق نہیں، مات ہم سجدہ لائق نہیں، جنی آدم ہم سجدہ لائق نہیں، امتی وتی نبی را ہم سجدہ کت نہ کن، پرچا عبادت لائق یکیں اللہ ہے، سجدہ لائق یکیں اللہ ہے۔ اے اسلام دین تعلیمی۔ واجہ فرمائے نا، آس روک نہ کنے، اے مجوسیانی گوما مشابہت کنتے۔ نو صحابہ کرام حیران بوتا، ما ہر مشورہ دیں، مارا واجہ گوشگائیں، اے نصارانی گوما میچ کنگائیں، اے یہودیانی گوما، اے مجوسیانی گوما۔ تو منی واجہ دوست براتاں، ادا شمارا یک پوائنٹ دیگ لوٹی۔ من تو بچاراں، اللہ رسول عبادت توکا من ہم کنگائیں کہ ای وڑا من منظور نہیں کہ ای غیر مسلمانی گوما میچ کنگائیں۔ من تو ہر نماز توکا الحمد وانیں، غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا اللہ، من آ مردمانی راہ چہ ببچاریں کہ تو گمراہ کتگاں، تی قہر و غضب نازل بوتگاں، یعنی یہودی و نصارا۔ بلے افسوس ہبرے منی واجہ دوست براتاں، واجہ مارا منع کتا، میش میں ارکا، سکنا، سوڑ، سانگ، کشی، گم، گیرانی وڑا مبیانی و مشابہت مکن۔ بلے مرچی ما دوڑ سچو ملاوٹ کتگا، گیر و مسلمانانی ای چیزا ہچ فرق نہیں۔ اگر تئی بازار توکا یک غیر مسلمی بی بی واجہ، آئی چک سورا ہم ناچیں، ڈولیں، محفلیں۔ مسلمان چک سوری ہم واجہ محفلیں، ناچ و ڈولیں۔ ما ماہی دو ماہ سری کلگ جتاں، کلگ سرانی سے روزا۔ مارا گوشی مولوی صاحب مرچی گندگا گانا آواز مو بلے۔ ما یا پیسر جا چوک منائتا ناچ و ڈول کتا۔ پرچہ کہ سور سے روزے چو ما سیر نہ کنا۔ ما یا جی پیسر آ ناچ و ڈول مرچی نکائیں تے۔ نو تو بگو واجہ ای مئے نکاح، النکاح من سنتی، فمن رغب عن سنتی فلیس منی۔ واجہ پر نکاح منی سنت عبادت ہیں۔ اگر کسی گنجائشا مالا بیمار ہم نہیں، پد ہم نکاح مکا چم منا چی نہیں۔ اچھا، اور شیطان ہرچی ای فرمانی تو کام۔ نو ما عبادت ما چونکو ملاوٹ کت، اچو کہ گیرانی سورا ہمیں ڈولے، مسلمانانی سورا ہمیں ڈولے۔ ٹھیک ہے؟ مئے کاروباری بھی، سفری بھی، چونکہ غیرانی طریقے ہمیں ڈولی۔ لوگے توکا چک پیداک بھی واجہ، ہمیں چک کے وچی مچی واجہ، اچو سال پورا بوتا، ناچ بھی، گانا چالو بھی، کیک برگ بھی۔ اے درا ہندوانی رسمیں، غیر مسلمانی رسمیں۔ مچی ما مسلماناں زرتا۔ چک کے 360 روچ کم بوت تو افسوس بکن، پشومان بکن۔ ہاں کہ قبرے نیمگا روگیں تیاری نہ کتا، بلے ما غیرانی طریقہ ہم خوشی منائی۔ واجہ مارا منع کو مشابہت چی، بلے ما کنگا۔ ہمیں بھی منی واجہ دوست براتاں، مئے اگر پوتگی مسئلہ بہ با، واجہ مارا تعلیم دتا، قبر سرا چراغ روک مکن، قبر سرا اگربتی روک مکن، قبر سرا سہرا ایر مکن، قبر سرا چادر ایر مکن۔ اے درائیں کارا مسلمان کنگا۔ اگربتی ہم روک بی، چراگ ہم روک بی، شمشوکی لیٹ ہم لگتا، چادر ہم بچائینگ بوگا۔ پل ریچگ ہم بوگا، تاک ہم ریچگ بوگا، واجہ منع کتگا۔ بلے درست بوگا، برو مدینہ صحابہ کرام قبراں بچار، یقین تروشی ادا اگر کسی حج عمرہ شو جستے کن، یا پوٹے چیزے، ای انگا یا پوٹ انگا زیادہ زمین چی بستر نہیں، درست آکے قبر۔ اما ہستیانی تعریف اللہ کتا۔ یکے قبر پکا نہیں۔ اے واجہ جست بکا، حاجی ابراہیم صاحب شتا۔ دیگه واجہ کسی عمرہ شتا، واجہ پیر محمد صاحب جست بکا۔ یکے قبر یہ پوٹی چی زیادہ بردیں، درست آکے قبر۔ کے کلی اودا؟ بی بی فاطمہ دفنی، عثمان غنی دفنی، واجہ لوگ بانک دفنا، واجہ اللہ گوشگئے منی نبی لوگی شمے ماتا مسلمانا۔ ایشی چی باوجود واجہ آنی قبرانی یاد ہے۔ میں پورے زندگی اللہ نافرمانی گزیر۔ تو کا ما تیاری نہ کتا صبر جلوہ نہ کنی، اچو کہ غیر مسلم بلائیں بلائیں قبہ وغیرہ بنائیں نا۔ میں کجا چیز اگر غیر مسلمانی کو ما میں مشابت نہ کتا۔ درا یک گوشن سے پاتیاں، مچی 40 انتے، مچی 4 ماہ انتے، درا اسلام تو کنیستا۔ تو منی واجہ دوست براتاں، گڑا صحاباں گو، یا رسول اللہ، گڑا نوں ما چی بکنی؟ تو گوشے ناکوس ہم مبی، بوک ہم مبی، آس ہم روک کنگ مبی۔ واجہ گو، نوں شما مشورہ بکنے، اللہ نے متوجہ بے، اللہ آسانی بکن۔ ادا یک پوائنٹ شما دے لوٹی۔ اللہ تعالی ادا مرا ای، حالانکہ جبرائیل بیت کی واجہ را سوجی بدات، ای ڈول بانگ بی بی اور جماعت بی بی۔ بوتگا آسانا۔ نہ تاکہ امت فکر بکن، ہر کس فکر کن، کوشش کن، جد و جہد کن، اللہ یہ مشکل راہانا پچ کن تو آسان کن۔ پچے اسلام تو کا مایوسی نہیں، اسلام تو کا مایوسی نہیں، مایوسی گناہی۔ اللہ فرمائے، لا تقنطوا من رحمت اللہ، منی رحمتاں چہ مایوس مبے۔ دگہ دین ءِ توکا تر تسلا نہ رسی۔ واجہ فرمائے، یک مسلمان تپی بی بی شاپا ساری دردیں، صبح تک اللہ صغیرہ گناہ درساں معاف کن۔ راہ روگیں اڑے سنگی لگتی، کپت، کنٹگی لگتی، ایشی چی یک گناہ معاف بی، یک نیکی رسی، درجات بلند بی۔ سارے مود یا ریشی اسپید بوتا، یا ٹالی اسپید، یک گناہ معاف بی، یک نیکی رسی، درجات بلند بی۔ اسلام ترا مایوس بوگا نیلی۔ اگر تو غریب شر، مالدار شر، گناہگار شر، ترا مایوس بوگا نیلی۔ منی واجہ دوست براتاں، اے وڑیں تعلیم انگا مئے کرا ہستے، پدا ما یل داتا، قرآن وڑیں، اسلام وڑیں دین ہستے ما یل داتا۔ گڑا صحابہ کرام واجہ شتا، مجلس ختم بو۔ اندگہ دو روچ یا سے روچ بعد، یا کہ اندگہ روچا، یا صحابی پیداکے، نام انتی عبداللہ بن زید، چادر گرانی اسپیڈا پیداکے، نا مردماں خوشی برسے جو تچان بی، آتک واجہ کرا سلامی دا، یا رسول اللہ، دوشی ما وابے دیستا۔ واجہ گو تو چی واب دیستا؟ چی واجہ یک مردمے ناکوسی گھنٹی گومتا، سبز پوشی، ما سبزی لباسی گورا بوتا۔ من گوشتا ایشی منا بدے، گوشتی چون کنے؟ من گو ما ایشی توار گیجاں تاکہ مردم نماز واسطہ بیان جمع ببا۔ گوشتی من ترا شتریں چیزی بگوشیں؟ گو من گو واو۔ شی ای کلمات وانتگاں، اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا رسول اللہ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ پدا اقامت ہم سوج دا۔ شی یا رسول اللہ، من ہمیشی سوج داتگاں۔ واجہ گو بلال آواز برزیں، تو ہمیں کلمات ہم بلال بگوش، بلی بلال گوشیتی۔ تاکہ مردم بانگ آواز اشکنن مسجد بیان۔ نوں من و تو جماعت نماز واسطہ گھنٹی مجنیں۔ آس روک مکنیں، بانگ بدیں، اللہ وحدانیت بیان بکنیں، نوں بیان جمع ببیں۔ تو بلال، ہمیں صحابی گوشگائیں، بلال بلند آواز بانگ دیگائیں۔ عمر اشکو، یا رسول اللہ، من اللہ قسم، من بھی دوشی ہمیں واب دیستا، من یکی ہمیں کلمات تعلیم داتا۔ تو منی واجہ دوست و براتاں، اے صحابہ کرامانی فکریں، سوچیں، مجی پوریں دنیا توکا آزان بوگائیں۔ صحابہ کرامانی برکت ہمارا دین رستا۔ اگر من تو چن درمیانہ بکشیں، و دین پش نہ کپی، ہچ پش نہ کپی۔ تو ہمیں بانگ بوتاں، بانگ کلماتاں بچار، یہودیانی عبادت واسطہ جمع با گھنٹی جنا۔ او نصارا، یہودی بغلا چی کنا، آس روک کنا، نوں من تو بچارا مارا اللہ چی نیمگا جمع کنگائیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ درساں چی مستریں، اللہ درساں چی مستریں۔ اچ کاریا گوں دست گٹے درساں یلہ بدے بیا۔ ٹھیک ہے، اول اللہ ءِ وحدانیت بیان بوت۔ اشہد ان لا الہ الا اللہ، ما گواہی دیاں کہ اللہ ءِ سوا نیستیں عبادت لائق، مشکل کشا، حاجت روا، ضرورتانی پورا کنوک والا، نفع و نقصان مالک یکیں اللہ۔ اشہد ان محمد رسول اللہ، ما گواہی دیاں کہ محمد اللہ ءِ رسول و اللہ ءِ بندہ ایں۔ نا، عیسائی گوشن نعوذ باللہ، عیسیٰ علیہ السلام اللہ ءِ چوکیں یا کہ خدا ایں۔ نا، محمد رسول اللہ، اللہ مرتبہ داتا، بلے اللہ ءِ غلام و بندہ ایں۔ اللہ ءِ بندہ ایں، اللہ ءِ غلام ایں، اللہ ءِ نبی ایں۔ حی علی الصلاۃ، بیائے نماز ءِ نیمگا۔ حی علی الفلاح، شمئے کامیابی ہمیشی توکا ایں۔ پیشانیا بزورے، بیا اللہ را سجدہ کنے، وتی پیشانی اللہ دیما جھکینے، گورا چون بکنے، حی علی الفلاح، کامیابی سرٹیفکیٹ شمارا اللہ داں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ درساں چی مستریں۔ لا الہ الا اللہ، اللہ سوا نیست عبادت لائق۔ منی واجہ دوست و براتاں، روچی پنچ رندا ہر مسجد توکا آذان بی۔ من تو بچاراں، آذان توکا گوشگ ہم بوگیں حی علی الصلاۃ، بیائے نماز نیمگا، حی علی الفلاح، کامیابی ہمیشی توکا ایں۔ مچی مسلمان واجہ ای نماز را یل داتا۔ اول نماز نہ وانی، اگر وانی لوگا وانی، جماعت نماز یل داتا۔ آ بیمارے، کورے، لنگے، معذورے، مسیت آت نہ کنے، ترا شریعت معاف کتا۔ کس ترے اعتراض کت نہ کن۔ سلامت مسجد نیاگا ہے، پدا تو ترے واجہ منی واسطہ دعا کن، منی پریشانی زیادہ۔ واجہ منا تعویذی بدے، منی مشکل حل ببا۔ ما چپا جنی، راستہ جی چپا بکپی۔ نا۔ جب تک کہ تو اللہ ءِ گما سوالا نہ کنے، اللہ ءِ گما وتی معاملہ صحیح نہ کنے، تو منی واجہ دوست براتاں، دنیا ءِ درسیں خزانہ تئی کرا بیا، چونکہ قارون ءِ کرا بوتا، چونکہ فرعون ءِ کرا بوتا، نتیجہ چی بوتا؟ زیرو بٹا زیرو۔ ہمے بما تئی ہم نتیجہ زیرو بٹا زیرو بی۔ من تو بیچارہ اگر 10,000 کلدار کاتا یا جاگہ یکی ملازم کنے، چچو افسر عزت کا، سلوٹی کا۔ کروڑانی قیمت اللہ من ترا آزا پیر کتا، آنی دل وال بند، 5-5 لکھ کلدار دیاں دل وال پچ کنگے واسطہ۔ ہچو کروڑاں قیمت اللہ من ترا آزا داتا، پدا من تو اللہ شکر گرگا تیار نہیں، اللہ سجدہ کنگا تیار نہیں، جماعت نماز وانگا تیار نہیں، پدا من تو گلہ و شکوہ کن۔ تو اللہ کمکی مزن بسمجھ، ترا اللہ توار جنگا ہیں، ڈی سی اعلان بکن، بازار بند، بند، بند بی۔ اللہ اکبر آواز تو اش کنگے انگا دکان بند مکن۔ اللہ اکبر آواز اش کنگے انگا مسجد میا۔ روچی پنچ رندا میں آواز ہمیشہ اش کنگا ہے۔ ہر مسجد دکان میں اش کنگا ہے۔ اشی چی باوجود انگا جماعت نماز نیائے، مسجد غیر آباد۔ اگر من تو نیا تو چی اسے غیر مسلم کا مسجد آباد کنا؟ آؤ یہ چیزیں جندہ نہ مننا، دین جندہ نہ مننا۔ آ تئی نبی ءَ را نہ منی، آ تئی نبی ءِ تعلیم ءَ نہ منی۔ آباد کنوک مسجد ءَ مسلماناں، مرچی مسلماناں ہوٹل آباد کتا، بازار آباد کتا، ہم بلے مسجد ءَ را غیر آباد کتا۔ نو چی گوشی؟ واجہ مئے ملک ءِ حالات خراب، مئے حکمران خراب ایں۔ اللہ ءِ قسم، حکمران عمران بدل بی، ہر کس بے بے۔ حالات مئے تبدیل نہ باں، پرچا جب تک ما اللہ ءِ گوما سوالا نہ کناں۔ اللہ ءِ گوما سوالا کو، اللہ ای ظالماں، ہرچی کہ ظالم بباں، چاہے ہر شکل ءَ ہر کس ببی، اللہ مارا چہ دور کن، مارا نیکیں شریں حکمران داں، مئے ملک توکا امن بیتی انشاءاللہ تعالی۔ بشرط ما اللہ ءِ گوما سوالا بکناں، دینی ماحولاں برواں۔